ناظرین، اساں ایں ٹائم موجود ہیسے تونسے شہر دے بھائی موڑ دے بالکل قریبی، جیڑھا ہک آرا کھڑے، اوندے نال ہی ہک انتہائی غریب آدمی جیندا ناں عابد حسین ولد غلام محمود قوم قصئی، جیڑھا کہ پہلے تونسے شہر دے وارڈ نمبر 11 محلہ موچیاں والا وچ ٻیٹھے ہن تھئے۔ اے عابد حسین ایں ٹائم انتہائی کسمپرسی دی زندگی گزریندا پئے۔ اے شودا پہلے ݙیہاڑی دار مزدور ہا، مزدوری کریندا ہا، تے لیکن اچانک ایں شودے کوں فالج دا جھٹکا لڳے، جیندی وجہ کنے ایندیاں ݙوہیں لتاں ہݨ کم کرݨ چھوڑ ڳئن اور اے بمشکل ہی ایں چھڑی دا آسرا گھن کے ہی ٹردے۔ عابد حسین دا اے جیڑھا گھر ہے، اے ناظرین میں تہاکوں ݙکھیساں، ایں شودے دا گھر تے ہکو کمرہ ہے، تے نال نال انہیں گھر دیاں دیواراں ہی مکمل کوئی نہیں، بالکل چھوٹیاں چھوٹیاں دیواراں ہن۔ تے دیواراں ہی چھوٹیاں ہن، تے نال نال اے عابد حسین دے گھر دی حالت ݙیکھسو کہ بالکل ہکو کمرہ ہے۔ اے شودا ترے ٻالیں دا پیو ہے۔ ایندی بیوی وی ہے شودی، او نال نال گھر والے گھریں اچ کم کر کے آندی ہے، لیکن انہیں دے باوجود ایں شودے دا گزارا نہیں تھیندا، کیونکہ اڄ دے اتنے مشکل دور دے وچ 150 روپے نال کہیں فیملی the گزارا نہیں تھیندا۔ تے ایں شودے دی حالت اے ہے کہ اینے گھر دے وچ نہ ہی کوئی بجلی ہے، نہ ہی کوئی سولر پلیٹ ہے، اور نہ ہی کوئی ایندے گھر دے وچ کوئی پاݨی the system, کوئی نلکا یا ٹوٹی وغیرہ ہے۔ اے جیڑھے سامݨے میں اساں کیمرہ اپݨا ماری پئے سے، اے جیڑھا ہے نا، اے ہک عابد حسین کوں چند ہک دوست، ساݙے ابراہیم بھائی یعنی پنجاب پولیس دے نال انہیں علاوہ کجھ ٻئے دوست چندہ کر کے انہیں کوں کجھ نلکا لوا ݙیندے پن، لیکن ایں ٹائم ہی ایں نلکے دا صرف اور صرف کم ایں وجہ کے رکیا ہے کہ ایندے واسطے حالی 7000 پچھوں بقایا ہے۔ تے جیڑھے حضرات نلکا اے لیندے پن، انہیں آکھیا اگر تساں 7000 پہلے نہ پورا کریسو تے تاں تے اساں تہاکوں اے پاݨی دا نلکا مکمل کر ݙیسوں۔ تاں میں تساں تمام مخیر حضرات کنے گزارش کریساں کہ ایں غریب جیڑھا کہ فالج دا متاثرہ شخص ہے عابد حسین، ایندی تساں ہیلپ کرو جتنا وی تھی سڳدے حسب توفیق۔ اور اے ساݙے نال عابد حسین دے نال ٻیٹھن ساݙے بھائی ابراہیم پنجاب پولیس والے، اے انہیں واسطے ہر مہینے تھوڑا ٻہوں راشن دا انتظام وی کیتی رہ ویندن۔ تاں میں تساں تمام دوستیں بھراویں کنے جتنے مخیر حضرات ہن ساریں کنے ہک اے التجا کریساں، ریکویسٹ کریساں کہ اگر تساں جتنا وی حسب توفیق پھر سڳدے وے، ایں عابد حسین کوں اگر خود وی مل سڳدے وے، باقاعدہ تصدیق کر کے، انہیں دا گھر دا اساں تہاکوں ولا ایڈریس پتہ ݙسائی ویسوں، جیڑھا کہ بھائی موڑ ہے، بھائی موڑ دے بالکل پوادھی پاسوں جیڑھا آرا کھڑے، آرے دے نال ایں شودے دا گھر ہے چھوٹا جیہاں۔ اور ایں ہک تاں اے ہے کہ انہیں گھر دے وچ نہ ہی کوئی بجلی ہے، اتنے گرمی دا سخت موسم ہے، نہ کوئی پاݨی دا انتظام ہے۔ پاݨی دے واسطے وی میں کجھ دوستیں کنے گزارش کریساں کہ اے صدقہ جاریہ ہے تے کجھ دوست اگر جیڑھے انہیں دے پاݨی دے نلکے دے مکمل کرݨ واسطے وی امداد کرݨ چاہسن تاں میں انہیں کوں ریکویسٹ کریساں کہ 7000 روپیہ صرف ایں نلکے دے واسطے بقایا ہے۔ کیونکہ پہلے جیڑھا اے مستری نلکا لیندا پیا، اوں آکھے تساں اتھاں حقہ پمپ کرو، لیکن ایں شودے کنے بجلی وی ٻہوں ایندی پہنچ کنے دور ہے، تے ہݨ اوں پچھے حقے پمپ کوں اے نلکے دے وچ کنورٹ کریندا پئے، اور نلکے دے وچ سامان شمان گھنݨ واسطے ایکوں 7000 روپیہ پاݨی دے واسطے ضرورت ہے۔ تے ہݨ ایں ٹائم جیڑھا شودا اے پاݨی دا گزارا کریندن، اے سامݨے اے ایندے نکڑے ٻال تے ایندی شودی دی گھر والی ایݙو نال والے آسے پاسے محلے کنے ونڄ کنے پاݨی بھر آندن۔ تے اے تہاݙے سامݨے ایندی گھر دی حالت وی ݙیکھ گھنو۔ تے کجھ دوست جیڑھے ایں عابد حسین دے علاج دے واسطے یا اوندی مالی امداد دے واسطے ہیلپ کرݨ چاہندن، تاں ساݙے دوست ٻیٹھن تے ابراہیم بھائی، جیڑھا کہ انہیں کوں کجھ عرصہ کنے انہیں نال سپورٹ کریندے ہی پئن۔ تاں میں تمام دوستیں کنے ہک واری ولا اپیل کریساں کہ عابد حسین دا آسرا بݨو۔ اونویں تاں اللہ سئیں دی ذات ہے رستہ بݨاوݨ والا، اور اللہ سئیں اپݨے پیارے بندے کوں ہی ݙوجھے غریب بندے the help کرݨ واسطے ہی چݨدے۔ تاں تساں میں تمام دوستیں کنے، مخیر حضرات کنے، جتنے ہی ساݙے اہلیان تونسہ یا مخیر حضرات ہن، میں انہیں سارے کنے اپیل کریساں کہ ایں عابد حسین دا ساتھ ݙیو، اور تساں جتنا وی جیڑھی کشے وی پھردے وے، یا تاں خود آن کنے باقاعدہ تصدیق دے نال عابد حسین دے ہتھیں آن کنے آپ ونڈو، یا اے ساݙے ابراہیم بھائی ہن جنہاں دا میں ویڈیو دے اتے انہاں دا موبائل نمبر we ݙے ݙیساں، انہاں دا ایزی پیسہ اکاؤنٹ نمبر we ݙے ݙیساں۔ اگر جیڑھے دوست جتنا وی حسب توفیق امداد کرݨ چاہندن یا ایں عابد حسین دے بارے کجھ وی کہیں قسم دی معلومات حاصل کرݨ چاہندن تاں ابراہیم بھائی دے نمبر دے اتے کال کر کے اور رابطہ کر کے انہاں کوں مل سڳدن یا اپݨا عطیہ ݙے سڳدن۔ جی ابراہیم بھائی، تساں دوستیں کنے کیا اپیل کریسو عابد حسین واسطے کہ او کیا کرن؟ تے اور خاص طور وزیر اعلیٰ پنجاب سردار عثمان بزدار صاحب کنے وی کیا اپیل کریسو کہ ایں عابد حسین دے واسطے کیا امداد کرن؟ حکومت پنجاب انہاں دا علاج کرے۔ جی جی۔ تے دوستیں کنے، مخیر حضرات کنے۔ پاݨی دا کوئی بندوبست کیتا ونڄے، دوست کوئی سولر پلیٹاں ݙیون، کوئی بیٹری ݙیون، تاکہ انہاں دا گزارا چل ونڄے۔ بجلی نال نال کوئی نہیں۔ جی جی۔ کوئی سسٹم چلو انہاں دا بݨ ونڄے۔ جی ناظرین، ابراہیم بھائی یعنی آہدے پئن کہ میں دوستیں کنے اے وی اپیل کریساں کہ کوئی دوست جیڑھا کہ سولر والی پلیٹ، کوئی اتنی مہنگی پلیٹ کوئی نہیں، اگر انہیں دے واسطے ہک بیٹری یا ہک بیٹری تے سولر دی پلیٹ ݙے ݙیون تاکہ انہیں شودیں دے گھر دے وچ پکھا یا کوئی بلب وی ٻل سڳے۔ تاں میں آخر دے اتے ہک واری ولا دوستیں کنے اپیل کریساں کہ تساں جیڑھے کشے روپیہ قطرہ قطرہ کر کے دریا بݨدے، تساں جتنا وی حسب توفیق بھر سڳدے وے تاں عابد حسین دا سہارا بݨو۔ تے میں تمام بھراویں کنے ریکویسٹ کریساں کہ ایں ویڈیو کوں زیادہ کے زیادہ شیئر کرو تاکہ ساݙی اے آواز تمام مخیر حضرات تک پہنچے اور او لوگ اپݨے ایں عابد حسین دی آن کنے ہیلپ کرن۔ والسلام، شکریہ۔